يۈسۈپ خاس ھاجىپ ۋە ماكىياۋېللىنىڭ سېلىشتۇرمىسى. يۈسۈپ خاس ھاجىپنى بۈگۈنكى كۈندە غەربنىڭ سىياسەت ئاتىسى دەپ ئاتالغان ماكىياۋېللى بىلەن سېلىشتۇرۇشقا بولىدۇ. ماكىياۋېللىنىڭ نۇرغۇن ئىدىيەلىرى غەربتىكى نۇرغۇن ھاكىمىيەت ۋە سىياسىيونلار تەرىپىدىن قوللىنىپ كېلىنگەن. ھازىرمۇ كۆپ ساندا سىياسىيونلاردىن تارتىپ چوڭ سودا گۇرۇھلىرىغىچە ھوقۇق كۈرىشىدە ماكىياۋېللىنىڭ يولىنى تۇتۇپ كەلمەكتە. ھەتتا خىتايمۇ ماكىياۋېللىنىڭ نۇرغۇن ئىدىيەلىرىنى ئۇيغۇرلارنى باستۇرۇشقا ئىشلەتكەن. يۈسۈپ خاس ھاجىپ تەخمىنەن 1019-يىلى قاراخانىيلار پايتەختى ئوردۇ كەنت قەشقەر يېنىدىكى قۇز ئوردۇ بالاساغۇنىدا دۇنياغا كېلىپ، 1085-يىلى قەشقەردە ئالەمدىن ئۆتكەن. ئۇنىڭ دۇنياغا مەشھۇر شاھانە ئەسىرى قۇتادغۇ بىلىك، يەنى بەخت كەلتۈرگۈچى بىلىم دېگەن مەنىدە بولۇپ، ساپ ئۇيغۇر تىلى، يەنى ئەينى چاغدىكى بارلىق تۈركلەرنىڭ پاساھەتلىك ۋە ئۆلچەملىك شېۋىسى بولغان خاقانىيە تىلىدا يېزىلغان. ئەينى چاغدا ۋەتىنىمىزدىكى چەكلىك شارائىت ۋە نازۇك سىياسىي ۋەزىيەتلەر تۈپەيلىدىن بۇ ئەسەرنى ئارانلا دۆلەتنى ئىدارە قىلىش توغرىسىدىكى تەلىمات دەپ ئېيتالىغان بولساق، ئەمدى قەددىمىزنى تىك تۇتۇپ، مەغرۇر ھالدا بۇ كىتابنى ئۇيغۇرلارنىڭ ھۆكۈمدارلىق دەستۇرى دەپ ئاتىيالايمىز. نىكولو ماكىياۋېللى 1469-يىلى 3-مايدا ئىتالىيەدە تۇغۇلۇپ، بىر مەزگىل ھوقۇق تۇتقان. ئاندىن تەجرىبىلىرى ئاساسىدا 1514-يىلى ھۆكۈمدارلار دەستۇرى ناملىق ئەسىرىنى يېزىپ چىققان. ماكىياۋېللى بۇ ئەسىرى ئارقىلىق جەمئىيەتنى ئۆز خاھىشى بويىچە، ئۆزى خالىغانچە ۋاسىتە تاللىماي تۈزەشنىڭ مۇمكىن ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئاقىۋەت بۇ كىتاب كېيىنكى قانخورلار ۋە جاللاتلار ئۈچۈن بىباھا دەستۇرغا ۋە سىياسىي قىبلىنامىگە ئايلىنىپ قالغان. ماكىياۋېللىزمدا تەسۋىرلەنگەن پادىشاھلىق ۋە سىياسىي كۈچ نەزەرىيەسى، يەنى ماكىياۋېللىزم بارلىق ھۆكۈمدارلارنىڭ ئۆزىنى مۇستەھكەملەش ۋە دۆلەتنى ئىدارە قىلىش پىرىنسىپى بولۇپ قالغان. ئىككى ئەسەرنىڭ بەزى ئورتاقلىقلىرى. ماكىياۋېللى جەمئىيەتنىڭ ھۆكۈمدارلار تەرىپىدىن ئىدارە قىلىنىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان، شۇنداقلا پادىشاھلىق تۈزۈمىنى ھىمايە قىلغان. نىكولو ماكىياۋېللىنىڭ ھۆكۈمدارلىق دەستۇرى ناملىق ئەسىرى ماھىيەت جەھەتتىن يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىك ناملىق ئەسىرىگە ئوخشاپ قالىدۇ. ھەر ئىككى ئەسەر يېزىلىپ بولغاندىن كېيىن پادىشاھقا تەقدىم قىلىنغان. ھەر ئىككى ئەسەردە جەمئىيەتنىڭ تەرتىپىنى تۈزەش تەشەببۇس قىلىنغان. ھەر ئىككى ئەسەردە پادىشاھلىق تۈزۈم ھىمايە قىلىنغان. ھەر ئىككى ئەسەر جەمئىيەتنى ۋە دۆلەتنى ئۆزگەرتىشنىڭ مۇمكىنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ھەر ئىككى ئەسەر ھۆكۈمرانلىقنىڭ سىياسىي پەلسەپىسىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن. ھەر ئىككى ئەسەر جەمئىيەتتە سىياسىي قالايمىقانچىلىقلار يۈز بېرىۋاتقان ئارقا كۆرۈنۈشتە يېزىلغان. ھۆكۈمدارلىق دەستۇرى يات دۆلەتلەرنى قانداق بويسۇندۇرۇش، قانداق كونترول قىلىش، سىياسەتنى قانداق يۈرگۈزۈش، قانداق ھۆكۈمدار بولۇش قاتارلىق ئىستراتېگىيەلىك مەسىلىلەرنى تەھلىل قىلسا، قۇتادغۇ بىلىك جەمئىيەت، ئىنسان، دىن ۋە مەدەنىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى چوڭ دائىرىدىن تەھلىل قىلىش ئارقىلىق، ئۇ دۇنيا بىلەن بۇ دۇنيا، ھۆكۈمران بىلەن بويسۇنغۇچى، جەمئىيەت بىلەن ئىنسان ئارىسىدا تەڭپۇڭلۇق قۇرۇش ئۈچۈن ھەقىقەت ئىزدەيدۇ. يۈسۈپ خاس ھاجىپ ۋە ماكىياۋېللىنىڭ پىكىرلىرىدىكى ماھىيەتلىك پەرقلەردىن بىر قىسىم سېلىشتۇرما. يۈسۈپ خاس ھاجىپ ھۆكۈمرانلارغا پۈتۈن خەلققە چىن دىلىڭدىن كۆيۈمچان بول، كۆيۈمچان بولۇپ، ئەلنى پۇختا قوغدا دەپ خىتاب قىلىدۇ. نىكولو ماكىياۋېللى بولسا يولۋاس ھەرقانچە باتۇر بولۇپ كەتسۇن، ھامان ئۆزىنى قىلتاق ۋە توزاقتىن قوغداپ قالالمايدۇ. تۈلكە ھەرقانچە قۇۋ، ھىيلىگەر بولسۇن، بەرىبىر يىرتقۇچ بۆرىلەردىن ئۆزىنى قوغدىيالمايدۇ. شۇڭا ھۆكۈمدار توزاقنى بىلەلەيدىغان قۇۋ تۈلكە، ياۋۇز بۆرىلەرنى قورقۇتالايدىغان قارام يولۋاس بولۇشى لازىم، دەيدۇ. ماكىياۋېللى يەنە ئاق كۆڭۈللۈك، سېخىيلىق، ۋاپادارلىق قاتارلىق خىسلەتلەر بىر ھۆكۈمدار ئۈچۈن زۆرۈر بولۇپ كېتىشى ناتايىن، ئەمما ھۆكۈمدار باشقىلارغا ئەنە شۇ ئېسىل خىسلەتلەرنىڭ ئىگىسىدەك كۆرۈنۈشى كېرەك. شۇنىڭدەك، ھۆكۈمدار ئۆزىنىڭ ياۋۇز تەبىئىتىنى قانداق نىقابلاشنى بىلىشى كېرەك ۋە ئۇلۇغ ساختىپەز، ئۇلۇغ مەككارغا ئايلىنىشى كېرەك، دەيدۇ. يۈسۈپ خاس ھاجىپ ھۆكۈمدارغا ئادالەتنىڭ دۆلەتنى ھالاكەتتىن ساقلىغۇچى ئاساس ئىكەنلىكىنى، خەلقنى قورقۇتۇش بىلەن ئەمەس، كۆيۈمچانلىق ۋە كەڭ قورساقلىق بىلەن مايىل قىلىپ، قەلبنى ئۇتۇشنىڭ دۆلەتنى داۋاملىق قۇدرەت تاپقۇزىدىغان سەۋەب ئىكەنلىكىنى، شەھەرلەرنى فەتھى قىلىشتىن كۆڭۈللەرنى فەتھى قىلىشنىڭ ئۈنۈمىنىڭ قالتىس يۇقىرىلىقىنى ئىزچىل تەكىتلىگەن بولسا، نىكولو ماكىياۋېللى دەل ئەكسىچە فاشىستىك رادىكال پىكىرلىرى ئارقىلىق ھۆكۈمدارلارغا ھە دەپ ئۆز خەلقىگە زوراۋانلىق ۋە تېررورلۇق ۋاسىتىسى ئىشلىتىپ، ھاكىمىيەتنى ساقلاپ قېلىشقا ۋە پادىشاھلىق ھوقۇقلىرىنى ۋاسىتە تاللىماي كۈچەيتىشكە چاقىرىق قىلغان. بۈگۈنكى كۈندە يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئىدىيەسى ئامېرىكا قاتارلىق ئەركىن دۆلەتلەرنىڭ سىياسىتىدە ئۆز ئىپادىسىنى تاپسا، ماكىياۋېللىنىڭ ئىدىيەسى خىتاي قاتارلىق مۇستەبىت دۆلەتلەرنىڭ سىياسىتىدە ئەكس ئېتىدۇ. دۇنيا قانۇنچىلىق تارىخىدا بۈيۈك ئورۇن تۇتقان يۈسۈپ خاس ھاجىپ جاھاندا تۈزمەكلىك قانۇن ۋە نىزام، كىشىگە كىشىلىك قىلىشتۇر تامام دېيىش ئارقىلىق قانۇن تۈزۈش ۋە ئۇنى ئىجرا قىلىشتىكى مەقسەتنىڭ پەقەت بىرلا بۈيۈك نەرسىنى، يەنى ئىنسانپەرۋەرلىكنى نىشان قىلىدىغانلىقىنى كۆرسەتكەن بولسا، ماكىياۋېللى قانۇن ۋە قانۇنچىلىقنىڭ ھەقىقىي مەقسىتىنى ھۆكۈمران گۇرۇھ ۋە ئۇلارنىڭ قوللىغۇچىلىرىنىڭ مەنپەئەتلىرىگە كاپالەتلىك قىلىشنىڭ ئاساسى، باشقا مىللەتلەرنى ئېزىش ۋە يوقىتىش دەپ كۆرسەتكەن. ھەرقانداق مىللەتنىڭ تۇيغۇلىرى ۋە مىللىي پسىخىكىسى پەرقلىق بولغاچقا، ئۇلارنىڭ شەيئىلەرگە ۋە ئىنساندىن سادىر بولىدىغان قىلمىشلارغا تۇتقان كىشىلىك پوزىتسىيەسىمۇ ئوخشاش بولمايدۇ. شۇڭا تۇيغۇنىڭ ئوخشىماسلىقى تۈپەيلىدىن بىر مىللەت گۈزەللىك دەپ قارىغان نەرسىنى ئىككىنچى بىر مىللەت رەزىللىك دەپ چۈشىنىدۇ. ئورۇسلار گەرچە ئۆزىنى دېموكراتىك ۋە خەلقچىل مىللەت دەپ ئاتىۋالغان بولسىمۇ، بىراق ھازىرمۇ 16-ئەسىردىكى قانخور، قەھرلىك ئىۋان، 18-ئەسىردىكى قانخور پېتىر، 20-ئەسىردىكى يوسۇف ستالىننىڭ بارلىق جىنايەتلىرىنى گۈزەللىك ۋە مەدھىيەلەشكە تېگىشلىك تۆھپە دەپ قارايدۇ. دەل ئەكسىچە، بىز ئۇيغۇرلار ئۆز دۈشمىنىمىز بولغان خىتايلارنىڭ بولسۇن ياكى بىز ئۆمرىمىزدە كۆرۈپمۇ باقمىغان يىراق ئەللەردىكى جاللاتلارنىڭ بولسۇن، ھەممىسىنىڭ جىنايەتلىرىنى رەزىللىك ۋە ياۋۇزلۇق دەپ قارايمىز. چۈنكى بىزنىڭ ئېتىقادىمىز ۋە نەچچە مىڭ يىللىق ئۆرپ-ئادەتلىرىمىز ھەقنى ھەق، ناھەقنى ناھەق، ئاقنى ئاق، قارىنى قارا، بىرنى بىر دەيدىغان لىللا قىممەت قاراشقا ئاساس سالغان. شۇڭلاشقا يۈسۈپ خاس ھاجىپ ئوتتۇرىغا قويغان گۈزەللىك قارىشى ۋە ئەخلاق قارىشىغا نەزەر سالساق، ماكىياۋېللىنىڭ گۈزەللىك قارىشى دەل يۈسۈپ خاس ھاجىپ ئىزچىل تەشەببۇس قىلغان قىممەت قاراشلارنىڭ قارىمۇ قارشىسى بولۇپ چىقىدۇ. يېقىنقى 12 ئەسىرلىك مىللىي تارىخىمىزغا نەزەر سالىدىغان بولساق، ھازىرقى ئۇيغۇر ئەخلاقىنىڭ ماھىيىتى دەل سەمىمىيەت، ھۆرمەت، ئادالەت، ياخشىلىق، قەدىر-قىممەت، باراۋەرلىك ۋە بىرلىكنى ئاساس قىلغان ھالدا شەخسنىڭ ئائىلىگە، جامائەتكە، جەمئىيەتكە، تەبىئەتكە، مىللەتكە، ۋەتەنگە، شۇنداقلا ئىنسانىيەتكە ۋە ئۇلارنىڭ تەقدىرى، مەۋجۇتلۇقى ۋە ئىستىقبالىغا بولغان مەسئۇلىيىتىدىن ئىبارەت. يۇقىرىقى يۈكسەك قىممەت قاراشقا ئىگە بىباھا ئەخلاق ئۆلچەملىرىمىزنى سىياسىي مەقسەتكە يېتىش ئۈچۈن ھەرقانداق ئەخلاقسىزلىقنى قىلىشقا بولىدۇ، دۆلەتنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈن ھەر خىل يامان ھەرىكەتلەرنى قىلىش پايدىلىق ۋە ياخشىدۇر، بۈيۈك ئىشلارنى سۆزىدە تۇرمايدىغان، يالغانچى، ئارقىدىن پۇتلايدىغان، رەھىمسىز كىشىلەر ۋۇجۇدقا چىقىرىدۇ، دېگەن قاراشنى ئالغا سۈرگەن ماكىياۋېللىزم بىلەن زادىلا سېلىشتۇرۇشقا بولمايدۇ. يۈسۈپ خاس ھاجىپ ئىزچىل ئادالەت ۋە ھەققانىيەت، ئەخلاق ۋە ئىنساپنى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، ئاجىز ئورۇندا تۇرىدىغان خەلقلەرنى ۋە توپلۇقلارنى قوغداش، ھامىيلىق قىلىش ۋە ئۇلارنىڭ يۈكسىلىشىگە خالىس ياردەم بېرىشنى تەشەببۇس قىلغان. بىراق، ماكىياۋېللىنىڭ سىياسىي پەلسەپىسىدە مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەرگە قارىتا ۋەھشىي خىتاينىڭ زەھەرخەندىلىكىدىن قېلىشمىغۇدەك قورقۇنچلۇق پىكىرلەر مەۋجۇت. مەسىلەن، ماكىياۋېللى بىر مىللەتنى يوق قىلىش ئۈچۈن ئائىلىسىنى پارچىلاش، مائارىپنى ۋەيران قىلىش، جەمئىيەتنى يوقىتىش، سەرخىللارنى تازىلاش، تارىخىنى تامامەن ئۆزگەرتىپ تاشلاش كېرەك، دەيدۇ. بىر قەۋمنىڭ مىللىي تارىخىنى پۈتۈنلەي يوقاتقىنىڭدا، ئۆزۈڭگە بويسۇندۇرالايسەن. ئىستىلا قىلغان زېمىننى قولدا مەھكەم تۇتۇپ تۇرۇش ئۈچۈن، ئۆز پۇقرالىرىنى تۈركۈملەپ كۆچۈرۈش ئارقىلىق ئىستىلا قىلىنغان خەلقنىڭ نوپۇسىدىن ئاشۇرۇش كېرەك. ئەگەر ئۇنىڭغا كۆنمىسە، ئىستىلا قىلىنغان خەلقنى تامامەن قىرىپ تاشلاش كېرەك، دېگەن پىكىرلەرنى تەرغىب قىلىدۇ.